چیر کل دفاع سے بھی مزم برج بنا اوڑا کشی مبارک تیل لترا جنتی مریدہ مچوٹوا زیارت کتو دا تھی پدا گوشتی حیوان گئے دیوان گئے تکی میں یاری پھر پتائے برو ہر دو جہاں بشکن ترا بیتن دومی ابراہیم دیگے زامان پا ددین سنچتیں بلان رندین جنا ہے ہے کتائیں بوران ڈگاری کھیڑتیں ہونا بلان تلاوی پرکتیں اوڑا پادات کو سرگیب تکاں نیروان سی سالو ماہ گار کنا روشے گر تا پکیری ولرے اوڑا منگو میں پکیران گوکفاں کان یاما رندہ دیروا اے رندہ کھوان جنگے کتا بس تیس پکیر پا چتران وشتی شاہ بیار مریدانو جگا وہاں بے ساہو لوں ہیں آسنا اوڑا ایر سازت تسازے کتا اگر بے جیئے تجیئے کتا سائے بارواز زیارت کتا ٹکے گو ٹکا ایر کتا ہواں اولیو جتا و ٹکور کتا اوڑا رندہ شمودا کس کتا گپ تو پکیر باندی کتا وشتی یہ تیرا مریدہ ہی جگہیں مرد دہانی آشتا وشتی شاہ ککسانا لائے کتا سا نشکو نشانی چے کتا وشتی دا ماں ککسانا لائے کتا ماں نشکو نشانی اے کتا ہواں بورے بیانا ہاڈرا ماں دو باروا میں آن جدا سامی برا ماں شامال تگا گر دستے ماں نزان تی درنس تا ماں مندری ماں زانا شیر ستا انگو دھکے ماں بروانا بنا گر تو یکو ٹویا نیستا گا ہانی و برانی مرید گر وشتا مریدیں پھل گدا ہانی مڈس کوفا سران ہارا گو دکانیں گران من نید تی ڈولا نیا ماں ہر دواز دہیں بند ست کگا در ماں جنوکھیں کل رت کگا در ماں جنوکھیں رت کگا نی کردو مخنش سنگ تا کورو مخنش دید گا نی منگو ہوا مردان روان گر ران تا زنبانا ورا سر جا سران دی سنگھ تھا بورش کر گئے دار تھا یہ نشتیں جنی کھرکا ہوگا مر ماں حج درہ زیارت کنا حج درہ زیارت کنا یگا دا منا